جی بشیر، اے ورنا چون آوار جنگ بیتا؟ جی بالکل، جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ بی سیکشن تھانہ ءِ کہ استیں حدودیں علاقہ باکھر بنگلانی ہم کہ استیں یک نوجوانے کہ استیں ہمانگی اغوا بیسا۔ پولیس ءِ ہمے گوشگ ءَ ہمے نوجوان کہ استیں یک ٹریکٹر ڈرائیور ءَ، ہمایاں کہ استیں نامعلوم مسلح ڈاکواں کہ استیں اغوا کتہ، ہمایاں اغوا کنغائی پرا کہ استیں کچا طرفائی جڑتو برتش۔ جنیں تے ہمایاں گوں اواریا یک ساتھی ءَ ہمایاں اختو ما پولیس آر بدائینتہ کہ بچو گینگ کہ استیں گروپے ہمایاں ہمے نوجوان آر کہ استیں اغوا کتہ۔ وشے گندو خان ما بدائیناں نہ جزوں۔ ہفتگے پیش تے طاہر سومرو نامی کہ استیں یک نوجوان ورنا ہما دے اغوا بیسہ۔ تحصیل ٹھلائی کہ استیں ہمے یک ہفتہ ہم کہ استیں دومی مردم اغوا بیگیں۔ جی۔ گڑا اغوا بوتگے جو ہستیں ورنا ءِ کہول ءِ چی گوشگی حوالے چی؟ جی بالکل، آہاں کہول ءِ ہمے گوشگیں، آہاں زہرشانی کنانا، آہاں ہمے گوشتہ، سندھ حکومت ءَ جہاں مطالبہ کتہ مئے کہ استیں ورنار کہ استیں بازیاب کنائینے۔ جنیں تہ ہمے علاقہ ہم کہ استیں تقریباً مزنیں کہ استیں جیکب آباد ءِ گڑی خیرہ بی یا ٹھل بی ہمے دی کہ استیں آوار جنگ بارو کہ استیں ہمائے اغوا بیگیں۔ ہمان کہ استیں یک ڈرامائی انداز ہم پولیس کہ استیں بازیاب تے کھنائینگیں، لیکن ذریعہ ہر مردم بازیابی ءِ بارو ہم مارا کہ استیں معلومات ملگیں، ہما کہ استیں تاوان ادائیگی پرائی ہمائی کہ استیں بازیابی کہ استیں عمل ہم آگیں، لیکن پولیس کہ استیں صرف محض یک دعویٰ کھنے۔ جی۔ باز باز منتوار بشیر۔